Te zivirandin Çûxatên Kurdan dîrok nivîsandin Hesabên wan ên berê شواري شورشايا أو سودار فدايا حكمة صلايا هردمني بالفضل الميدان عقيدايا محمد عثماني يا جن قبضي صدر صايا هردمني بالفضل الميدان عقيدايا محمد عثماني يا جن قبضي صدر صايا سرغازي القرآن. خلينا عندنا نعرف اننا ونعمل ولا نعتقد ولا نعمل مقابل الهجمات العدو الفاشية على القوات الكريمة. أما بصوت عالي نقول بيجي برخانانا غير الله. بيجي برخانانا غير الله. بيجي برخانانا غير الله. صدم ودورانا للسرقار الضمانة. هەوان بەیەک دەنگی ئەم ئیخانەتە قەتە پێ شەرمەزار بکەن. ئیخانەتە کونەها بۆ ئیخانەتە ئێرشان گەریلای سەرە چیا دەکەن. بمرە ئیخانەتە قەتە پێ. بمرە ئیخانەتە قەتە پێ. بمرە ئیخانەتە قەتە پێ. Ji bo ku li dijî îxaneta PDK derkevin. Lê dijî îxaneta ku ev çend sal tê çêkirin û niha jî eşkere bûye. Û dîsa jî em dibêjin hûn bi xêr hatine hemû hevalên hazir. Em dixwazin vê bêjin. Em wekî Yekîtiya Jinên Ciwan. Em tevlî berxwedaniya gerîlayê dibin. Berî çend rojekî jî gerîlayên serê çiyayê silav li jinê ciwan şandibûn. Em jî wê silavê hemêz dikin, em dibêjin em tevlî berxwedaniya we dibin. û heta dawî jî em ê bi we re bin. Heta ku em dijmin têk bibin û îxanetê jî têk bibin. Ji ber ku dijminê li gerîla dixin dijminê me ye. Ê ku dixwaze gerîla têk bibe, dixwaze me jî têk bibe. Ji ber ku nas dikin gerîla gelek jî li her derê ye. Wê her tim gel li beramberî wan bisekine. Çi êrîş bê ser gerîla wê êrîş bê ser jinê ciwan dest pê kê. Ji ber ku wê dûr jî şer dikin jinê ciwan jî li wir hene. YJA Star li wir heye. ندين ونستنكر هجمات الدولة التركية على جبال كردستان، وأن الدولة التركية تحاول إبادة الكرد بكل الوسائل، لكن قواتنا قوات الجريلا كانت القوة الرادعة للجيش الاحتلال التركي بروحهم وعزيمتهم، ونحن كنساء روج آفا حركة المرأة نقف معهم في هذه المعركة الوجودية. نستنكر جيش الاحتلال التركي الجبان على جبال كردستان، ونقول من كبر على فكر وفلسفة القائد أوجلان لن يتأثر بالخيانة التي ينتهجها الذي يدعونا أنهم الكرد. نقول للحزب الديمقراطي الكردستاني راجع نفسك جيدا، فالخونة مصيرهم مظلم. نحن نثق بقوات الجريلا.